بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد، فنواصل درسنا في هذا الكتاب في فتح المجيد شرح كتاب التوحيد. باب قول الله تعالى: أيشركون ما لا يخلق شيئا وهم يخلقون ملو سرارات النوبار باب لا ينالنا. طيب، الدليل الثاني من الأحاديث حديث أبي هريرة يفسر لنا قوله: لا أغني عنكم من الله شيئا. حديث لا نبياتنا صلى الله عليه وسلم يهنن مالتاتشو قالوا: لا أغني عنكم من الله شيئا فيه حجة ذهب بابالوست انجدي حجة اللبات على من تعلق على الأنبياء والصالحين، بنبياتنا بدقاقوش لا يتعلق بميارق سولاي. إيه حديث حجة يهنبتال. ورغب إليهم ودنس انجدي لكجل أكال ليشفعوا له وينفعوه أو يدفعوا عنه، لأما اللدوت لتكمت قدات كالسلك كلاكلولت على الأنبياء وعلى الصالحين تعلق تشبث بميارقاك الله أيا كان بالسلاي حجة يونبت عليه حديث. لذي أشرف الخلق انقده: لا أغني عنكم من الله شيئا. قالوا كساتشو ليلا يلا من باب أولى لراسم تكمنا قدات هاي ملكم فضلا عن أن يملك لغيره. طيب، في قرة العيون هذا هو معنى ما تقدم يالف اللي ترقم معناه ويهنوال من أنه تعالى هو المتصرف في خلقه بما شاء. الله سبحانه وتعالى فطرانا لا المتصرف ميارقو بفلقو السو بتشانا بتشانو امي المعنى يسالفنو يسو معنانا يهالو بما اقتضته حكمته في خلقه. قد يسو حكمه فطرانو لا بمياسفردو نقر تصرف بمارق متوحد السو بتشانو وعلمه بهم وبما اقتضاه علمه به. والعبد لا يعلم إلا ما علمه الله. باري من ميهن من ملائكة ميهن نبي مرسل الله يساوقون ننجي آياوكب. ولا ينجو أحد من عذابه وعقابه عند من يوم بهن من كالله قطعتنا كالله عذاب نجام وتعلم إلا بإخلاص العبادة له وحده. أملك الله بتشا سبحانه وتعالى ترتب ما درج نجي. والبراءة من عبادة ما سواه كالله لا يلن دقمو كما أملك بمترات بهون نجي. كما قال تعالى: إنه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار وما للظالمين من أنصار. إنه إلى أمروش من يشرك بالله بالله ميقار بزاون قده يقار يموت مالته. من يشرك بالله ويموت على ذلك لا بد من هذا القيد. قده ميشارك هنو سيابك شركن تتو توبتو مؤمن هنو كموت فقد حرم الله ملوست من عيونه هاي قابا بليلوش انجدي دليل قرينا بليلا أدلاوش قرينا مالتنا. طيب، فقد حرم الله عليه الجنة بزه انجدي بإشراك لا يموتوا بشرك لا الله أن يتقنانيا كان الله سبحانه وتعالى بالسلاي جنة ارم حرام ارقبتال. ومأواه النار مزوتريانا متقياو منورياو اساتناو وما للظالمين من أنصار. لا كادانوش دقمو رداتوش يلواتشو من دالو هلو كالله عقاب كالله عذاب نسا عندنا كالمية وطاو نقر يلم لا الله سبحانه وتعالى عبادان تريد تارقو كالله ليلا من ملكو نقروش دقمو كالنسو بمتراتنجي كذه كالله عذاب نسا موتات يلم. والنبي صلى الله عليه وسلم في هذا الحديث أنذر الأقربين نذارة خاصة
አሁን ቀራነው አቡ ሁረይራ ሐዲስ ላይ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የቅርብ ዘመዶቻቸውን بالتعميم والتخصيص ለየት ያለ ማስጠንቀቅን ማስፈራራትን አስፈራርተዋል እንግዲህ ኒዛራትን አንፈስረነው አለ النذارة الإعلام المقرون بالتخويف ኒዛራ ማለት እንደዛ ሲሆን طيب ስለዚህ እዛውን ቀራነው ሐዲስ ላይ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቅርብ ዘመዶቻቸውን ኒዛራ خاصة አድርገው አስጠንቅቀዋል وأخبر أنه أي النبي صلى الله عليه وسلم لا يغني عنهم من الله شيئا كنزه كقرب زمዶቻቸው ምንም ማብቃቃችሁ ነገር የለኝም ከአላህ ብለው ምን አርገዋል ተናግረዋል وبلغهم وأعذر إليهم የተላኩበትን ሪሳላቸውን አድርሰዋቸዋል ኢዕዛርም አርገዋቸዋል فأنذر قريشا ببطونها እንግዲህ ቁረይሾች ብዙ ቡጡን አፍኻዞች አሏቸው ትናንት እንደሰማነው ጧትም እንደሰማነው ፍሪያ እንግዲህ የለዩ ያ በኒ ፉላን ያ በኒ ፉላን ያ በኒ ፉላን اشتروا انفسكم انقذوا انفسكم እንግዲህ ቡጡን አለ ቁረይሽ በአጠቃላይ በጥነን እየተጣሩ ምን አርገዋል አስፈራርተዋል وقبائل العرب في مواسمها ከቁረይሽ ውጭ ያሉትንም مواسم الحج በየአመቱ የሐጅ ጊዜ በሚደርስ ሰዓት የሚሰባሰቡበት ቦታ እየሄዱ አስጠንቅቀዋል وأنذر عمه وعمته عمه العباس وعمته صفية وابنته فاطمة رضي الله عنهم جميعا وهم أقرب الناس إليه ከሰዎች እንግዲህ በጣም ቀረብ ያሉ የሚባሉት እነሱን እንኳን ኢንዛር አርገዋል وأخبر أنه لا يغني عنهم من الله شيئا إذا لم يؤمنوا به ويقبلوا ما جاء به من التوحيد وترك الشرك به وسائر شعائر الإسلام وعباداته ስለዚህ ይሄንን ካላረጉ ምንም ነገር እኔ ከናንተ ማብቃቃችሁ ማዲናችሁ ነገር የለኝም በማለት እንግዲህ እሳቸው ይሄንን ከተናገሩ ከሳቸው ሌላ ያለ ሊያረግ የሚችል ስለሌለ ዒባዳ ለአላህ ብቻ ሱብሓነሁ ወተዓላ ጥሪት ታርገን ከአላህ ሌላ የሚመለኩ ነገሮችን ከነሱ በራአ ያስፈልጋል طيب فإن ذلك ያውን የተባለው ማለት እንግዲህ ሷሊሖችን አንቢያዎችን ሹፋዓ አርገው መያዝ ሊጠቅሙህ ሊጎዱህ እነሱን አማላጆች አርገህ መጠየቅ ጣልቃ ማስገባት በይነከ ወበይነ ረቢክ هو الشرك الذي حرمه الله تعالى الله حرام يارجو شرك ينا وأقام نبيه صلى الله عليه وسلم بالإنذار عنه እንግዲህ አቃመት لازم ካረግ ነብዩን ረፋን ቀራለ ነብያችንም صلى الله عليه وسلم ከዚህ ከሽርክ በማስፈራራት እንግዲህ ግዚያቸውን የጨረሱት ይሄ አይነት ሽርክ ነው ወይ አቃመ هو አለካል ነብዩ አላህ Subhanahu Wa Ta'ala ነብዩን ያቆመ ኢንዛር እንዳረጉ ሁሉም ያስሄዳል كما أخبر تعالى عن المشركين في قوله ስለ ሙሽሪኮች እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala እንዲህ በማለት እንደነገረን ሁሉ والذين اتخذوا من دونه أولياء ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى إلى الله سبحانه وتعالى كالله ليلا شفعاء أولياء ييازو أكالوش ما نعبدهم እንግዲህ يقولون ሲጠየቁ ወደ አላህ ማቃረብን እንዲያቃርቡን እንጂ አናመልካቸውም አንገዛቸውም ይላሉ هؤلاء شفعاؤنا عند الله ሌላ አያ ላይ ደግሞ እነዚህ ምናመልካቸው ነገሮች አላህ ዘንድ አማላጆቻችን ናቸው እያሉ ማለታቸውን فأبطل الله ذلك الله ينن አባባላቸውን አበላሸና ونزه نفسه عن هذا الشرك كذا አይነት ሽርክ الله سبحانه وتعالى نفسን አጠራ وسيأتي تقرير هذا المقام إن شاء الله تعالى راسون يቻለ ቦታ አለው እዛ ላይ ደግሞ በለጥና በዛ ባለ በተብራራ መልኩ ይሄንን ማጽደቅ ኢንሻአላህ ይመጣልናል وفي صحيح البخاري يا بني عبد مناف لا أغني عنكم من الله شيئا الملم في
في صحيح الإمام البخاري على بني عبد مناف تطارته هي زيادة لما علتنا في رواية البخاري كان أنت ما بقاكاتشه نجر يلني قوله يا عباس ابن عبد المطلب إذا مو هي إعراب ليستمرونه ولبن لالن انجدي ይሄ አባስ የሚባለው እንግዲህ አሸባብ ዓለም ይባላል ከብን በኋላ የመጣው አብዱል ሙጠሊብ የሚለው ምን ይባላል መጠሪያ ስም ነው ዓለም ስለዚህ ይሄ ሙናዳ ሙፍረድ العالم بابن سبقه علم ولحقه علم كتوصف قرتنا لكم يا شباب خلاص እንግዲህ حذر የሆኑ ሰዎች يستحضرون هذه المسألة ከብን በፊት ያለው ስም ዓለም ከሆነ ከብን በኋላም ያለው ስም ዓለም ሆኖ የመጀመሪያው ሙናዳ የሆነው ስም ቢብኒን ከተወሰፈ የመጀመሪያው ስም ላይ ضمም ነስብም ይቻላል ብለናል ابن ላይ يتعين النصب ስለዚህ ስንቀራ ያ አባሱ ابن عبد المطلب ይቻላል ያ አባሰ ابن عبد المطلب ይቻላል አባስ ላይ ضمማ فتح እንበል እንግዲህ ለማግራት አለዛ ነስብ ነው የሚባለው من القابل الاعراب እንግዲህ አባስና ኢብን ሲፈትና መውሱፍ ናቸው ያ ሸባብ እንደ አንድ ስም አርገናቸው ይሄ አባስ የሚለው ወደ አብዱል ሙጠሊብ እንደተነሰበ አርገነው ያ አባሰ ابن عبد المطلب ابننا አባስን እንዳርጋ ሲፈትና መውሱፍ ምን ስለሆኑ እንደ አንድ ነገር አርገናቸው አይ በሐቂቃ አንድ አይደሉም ካልን ደግሞ يا عباس منادى مفرد العالم نو مبني على الضم يهوننا ابن بحالته منصب هنا طيب ونحو زيد ضم وافتحن من نحو زيد بن سعيد لا تهن إلى ابن مالك في خلاصته والضم إلا لم يلي الابن علم أو يلي الابن علم قد حتيمة قدم بالنا مسألة دقمو ከብን በፊት ያለው ሙናዳ على مفرد العالم ካልሆነ ወይ ከሱ በኋላ ያለው مفرد العالم ካልሆነ በብን የተወሰፈው ነገር مبني على الضم ሆኖ لازم ነው ይላሉ المهم ይሄ እንግዲህ ذكر ነው እሱን ሊያርቡልን ስለሆነ ነው قوله يا عباس ابن عبد المطلب ያለው አባባል አሉ بنصب ابن ያለው እንግዲህ لازم النصب ነው لانه مضاف منادى مضاف ነው صفه ስለሆነ عبد المطلب ወዳለው ስለተጠጋ ابن አለው ላይ نصب እንጂ ሌላ አይቻልም ويجوز في عباس الرفع والنصب تسامح الرفع ሳይሆን የሚባለው عباس ላይ الضم والنصب ነው የሚባለው ምክንያቱም የሙፍረድ العالم ضم እንትን حركه እቺ ضمይቱ የኢዕራብ حركه ሳትሆን የምን حركه የምንድናት የቢና ስለሆነ الرفع على التسامحا عباس لاي يا عباس لتلم تجلاله يا عباس لتلم تجلاله يا عباس ستل حركته حركه وحركه الاعراب نو يالنا نو يا عباس سنل دغمو حركه وحركه المندن نو بناء نو ضم يبالا طيب المهم يا عباسم يا عباسم يتشالال ابن لاي ግን يتعين النصب وكذا في قوله يا صفية عمة رسول الله صلى الله عليه وسلم ስለዚህ ሶፊያ ላይ ፈትህም ضمም ይቻላል ወይ ረፍዕም ነስብም ይቻላል ሌሉናው አማ ሚለው ላይ ግን يتعين النصب ይሄ በብን አይደለም የተወሰፈው ይሄ ደግሞ ሌላ መስአላ ነው طيب ويا فاطمة بنت محمد صلى الله عليه وسلم ይሄም እንግዲህ يا فاطمة يا فاطمة ይቻላል فاطمة ላይ ሁለቱ ابنت ላይ يتعين النصب እንግዲህ من حيث الاعراب ይሄ ነው ቅድም የቀራኋቸው ሁለት ቤቶች አሉ في الخلاصة ونحو زيد ضم وافتحن من نحو زيد بن سعيد لا تهن والضم إلا يلي الابن علم أو يلي الابن علم قد حتم شروح الخلاصات እንግዲህ ابن عقيل ያለው كذلك خضري ያለው ሌሎች ምናሽሙኒ ምናምን ያለው ሰው مسألهون እዛ ላይ ሙራጃዓ ያረጋል قوله سليني من مال ما شئت ማለታቸው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከንብረቴ እንግዲህ የፈለግሽውን ጠይቂኝ في مقدوري ነው ምችለው ነገር ነው ከሱ እንግዲህ እሰጥሻለሁ ነው
በዛኛው ከሆነ طيب حديث لا يالنو بين صلى الله عليه وسلم أنه لا ينجي من عذاب الله إلا الإيمان والعمل الصالح ذا حديثاتو نبياتين صلى الله عليه وسلم كالله قطعت የሚያወጣ ነገር የለም በአላህ አምነህ መልካም መስራት እንጂ ሌላ የነብይ ልጅ መሆን የነብይ ሚስት መሆኗ የነብይ ልጅ መሆን የነብይ አባት መሆን ምንም የሚያወጣው ነገር የለም شباب إبراهيم خليل الرحمن አባታቸውን እኮ ወዕድ አርገው ስለነበረ ምን አርገውለት ነበር استغفار አረጉለት لكن لم ينفع አልጠቀመውም እኮ ما نفعه እንደገና ተበራ منه فلما تبين له أنه عدو لله تبرأ منه ስለዚህ ብዙ ቂሳዎችም ቁርአን ላይ አላህ Subhanahu Wa Ta'ala አስተምሮናል ሰውየውን بفضل الله سبحانه وتعالى كالله عذاب نجا ወጥቶ አላህ ጀነት የሚያስገባው ማመኑና መልካም መስራቱ ነው በዛው ላይ ከሞተና ያን እንግዲህ بفضل الله سبحانه وتعالى ከተቀበለው ይሄ ነው اما الاعتماد على الانساب والاحساب ትናንት እንዳልነው ምንም አይነት ትርጉም የለውም طيب يصافو ينورال في قرة العيون سليني من مال ما شئت ያለው ላይ ገብተው لأن هذا هو الذي يقدر عليه صلى الله عليه وسلم ነብያችን صلى الله عليه وسلم የሚችሉት ምንድነው ንብረታቸውን አላህ የሰጣቸውን ንብረት ለልጃቸው መስጠት ይችላሉ ስለዚህ የሚችሉት ነገር ስለሆነ ከገንዘቤ የፈለግሽውን ጠይቂ ያሉት ለዛ ነው طيب وما كان أمره إلى الله سبحانه فلا قدرة لأحد عليه ወደ አላህ የሆነ ነገር ደግሞ لله እንጂ ለሌላ ምንም አይነት የሆነውን ቢሆን ችሎታ የለው كما في هذا الحديث ولما مات أبو طالب وكان يحوط رسول الله صلى الله عليه وسلم ويحميه حوط ማለት እንደዚህ እንዳጥርቆ ይጠብቃቸው ነበር ይከላከልላቸው ነበር የታወቀ ነው እንግዲህ አጀበ አቡ ጣሊብ ይመጣ ይሆናል في النساء قريبا እንግዲህ الاستغفار النهي عن الاستغفار للمشركين የሚል ተርጀማ ይመጣልን ይሆናል እዛ ላይ እንግዲህ ስንት አመት ሆኗቸው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደሞተ ኸዲጃም ስትሞት የስንት አመት እንደነበሩ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወደ 40 አመት ጠጋ ያለ ዲፋ አርጓል አቡ ጣሊብ የሚባለው የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አጎት عن ابن اخيه نبينا محمد صلى الله عليه وسلم طيب يطبق ነበር ይከላከል ነበር ولم ينكر ملة عبد المطلب من الشرك بالله عندهم آخر ما قاله في الوفاة بسوا يوم الله نجنا طيب إنكار على رقم شرك وقال صلى الله عليه وسلم لا استغفرن لك ما لم أنهى عنك كان يترقب النبي صلى الله عليه وسلم قد بزو مكلاكلون دفاعون ايتو ካልተከለከልኩ استغفار كالله ለምን አለው አሉ እንግዲህ ካልተከለከልኩ ማለታቸው ምን እየጠበቁ ነበር ነው ምን የሚጠባበቁት ነገር ነበራቸው ማለት ነው طيب فأنزل الله تعالى ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين ولو كانوا أولي قربى من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحيم እንግዲህ ለነብይ የለውም አይበቃለትም ለነዛል አመኑም ለሙእሚናኖች አይበቃላቸው አን يستغفروا للمشركين በአላህ ያጋሩ አካሎች በአላህ ያጋሩ ለሞቱ አካሎች ማርታ ሊጠይቁ አይበቃላቸው ወለው ካኑ ኡሊ ቁርባ እነዛ ሙሽሪኮች የዝምድና ባለቤቶች እንኳን ቢሆኑ من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحيم የጀሃነም ባለቤት መሆናቸው ለሙእሚናኖች ከተብራራላቸው ካወቁ በኋላ استغفار ማድረግ አይቻልም የሚለው አያ الله سبحانه وتعالى أورد فأخبر أن أبا طالب من أصحاب النار لما مات على غير شهادة أن لا إله إلا الله فلم ينفعه حمايته النبي صلى الله عليه وسلم من أن يكون من المشركين እንግዲህ ነብያችንን መንከባከቡ መጠበቁ አልጠቀመውም ከሙሽሪኮች ከመሆን ولا الاعتراف بأن النبي صلى الله عليه وسلم على الحق يلنبركو ولقد علمت بأن دين محمد
من خير أديان البرية دينا المهم كزام قتلوا ملاچو بيتوچ አሉ እንግዲህ እስልምና ሐቅ ነው የሚል ነስራኒ ካለ ወይ ይሁዲ لا اله الا الله محمد رسول الله ካለ አይጠቅመው ሐቅ መሆኑን ማወቅ የሚጠቅመው ነገር የለም መቀበል አለብህ ተቀበለህም ደግሞ ያኛው ሚለተል ኩፍርን ሽርክ ነው ብለህ ከሱ በራአ ማድረግ አለብህ ስለዚህ የሚለተል እስላም ሐቅ መሆኑን ማመኑ አልጠቀመው طيب بدون البراءة من الشرك لأنه لم يبرأ من ملة أبيه وهو عبد المطلب فكل تعلق على غير الله من طلب شفاعة أو غيرها شرك بالله يكون عليه وبالا في الدنيا والآخرة والشفاعة لا تكون إلا لأهل الإخلاص خاصة كما قال تعالى وأنذر به الذين يخافون أن يحشروا إلى ربهم ليس لهم من دونه ولي ولا شفيع كفار انقدي ما لهم من حميم ولا شفيع يطاع زي من دزنا ميلو سلازي ايتكم والآيات في هذا المعنى كثيرة وكذلك الأحاديث والله أعلم وسيأتي في باب الشفاعة إن شاء الله تعالى باب الشفاعة راسون يشالال متن لاي زالاي دغمو مزيد تفصيل يمطالنا الناس لذي أبو طالب بمملكة انقدي الصحيحين يالا عن عم النبي صلى الله عليه وسلم عباس بن عبد المطلب يتورى حديث على بلنا يا انقدي كجهنم على وطاهم كشرك سلال وطا على كل الأحوال حديث بزو غزي بلنا هنا اغاطامي مطابت ينورال خصوصيه ازالاي تغيتوا لكن كجهنم على وطام مشرك كمهونم على وطام وفي أنه إذا حدث لا من الردة لا يجوز أن يسأل العبد إلا ما يقدر عليه من أمور الدنيا إهنن من الردة الله عند بارئ للمن للتأيك أي بقى من أمور الدنيا ميشلون نجي الله نجي ما يشلون نقر أنت كشيخك كولي ملمن حرامنا وشركنا كمل لا يا وتهال ميشلون نقر كاله أصله هم قبلنا لشباب مسألة الخلق أصلها الحرم حرام قل لضرورة لمنامن كون عبودية يستوسوا ولا يا شباب إن بلنا العنوان إن هذا عنوان أسلم طيب وأما الرحمة والمغفرة والجنة والنجاة من النار زي قلت الله ليلة ما رجال ليه نقول يلا إن الزاهون يتبالوتنا ونحو ذلك إن مساسلوا نجروج من كل ما لا يقدر عليه إلا الله فلا يجوز أن يطلب إلا منه نزه نجروج انجدي جنة متلمنه كالله سبحانه وتعالى كسات نسعى موتات كالله سبحانه وتعالى وانجلن اندمر الله الله ننجي وانجل من يسمر ومن يغفر الذنوب إلا الله زاند عند آياته لا انجديه ميزوالو يا شباب عفو يبالو مالتنا في سورة ما أنه الجاثيانو ما الليل يغفروا للذين قال يغفروا للذين لا يرجون من دنهم مله سلازه الزاله يغفروا مالت من مالتنا يالنا يقر يبالو صفح ارغو عفو يبالو مالت انجي ወንጀሎቻቸውን መማር ከአላህ ሌላ ومن يغفر الذنوب الا الله ሚምር የለም ስለዚህ عبد የሚጠየቀው ራሱ የሚችለውን ያንንም ራሱ አለመጠየቁ ነው ካልተቸገርክ መጠየቅ ክልክል ነው ከተቸገርክ የሚችለውን ነገር ዱንያዊ የሆነ ነገር መለመን እንጂ ማይችለውን في غير مقدوره የሆነ እንግዲህ አንተ አጥበህ ከፍነው ልጅ ስጠኝ ልጅ ሊሰጣህ አይችልም ራሱ ህይወቱን አጥቶ ቀብረዋል ሰግደ እንዴት አድርጎ አንተ ልጅ ይሰጣሃል አጃይብ እኮ ነው ያሸበብ አጃይብ ሰዎች ሲደጋገም የሚሉ ሰዎች አሉ ያ ላ ይሄ አገራችን ያለ ትልቅ ችግር ነው በዚህ የተነሳ እኛን ጅራትና ቀንድ ያለው ሰው አርገው ነው ለሰው ለማህበረሰቡ የሚያቀርቡ ነው እነሱ በሽርክ ላይ ያሉ ተውሂድ የተማረ ተውሂድ የሚያስተምረው طيب فإنما عند الله لا ينال الله زند الله አይገኝም አሉ إلا بتجريد التوحيد الله ዘንድ ያለን ኒዕማ ማግኘት ከፈለክ የምታገኘው ተውሂድህን እንግዲህ ከሽርክ
موحد بمهن والإخلاص له الله سبحانه وتعالى عبادة للسو بماطرات بما شرعه سبد نققونا ورضيه لعباده أن يتقربوا إليه به لأن تنقدي الله يودد له اسلمنا الله بسون للتقارب توحيد بمادرك صلاة بمسجد خير بمسرات كمنهيات بمراك للتقارب فردم نفلم الله يودد له سرع الله السن يسراه ودا الله تقرب بمادرك انجي بليلا نقر الله زند على نقر عيقينيم فإذا كان لا ينفع ابنته وعمه وعمته وقرابته إلا ذلك እንግዲህ የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ልጅ ፋጢማን አጎታቸውን አባስን አክስታቸውን ሶፊያን ዘመዶቻቸውን በአጠቃላይ የሚጠቅማቸው ይሃውን የተባለው ተጅሪዱ ተውሂድ ኢኽላሱ العباده لله እንጂ ሌላ የማይጠቅማቸው ከሆነ فغيرهم اولى واحرى ከነሱ ሌላ ያለው ደግሞ من باب اولى በጣም በላጭና በጣም የተገባ ይሆናል احرى ማለት አቅመን واجدر وفي قصه عمه ابي طالب معتبر እንግዲህ ያ ሸባብ ለሚገሰጥ ሰው ምን ማለት حول ولا قوه الا بالله وفي قصه عمه ابي طالب معتبر እንግዲህ ለሚገሰጥ በሱ እኮ ቂሷ ሸባብ ብዙ ሰዎች hatta አይማ ኪባር ተብለው እንደዚህ እንዚላቅ የሆኑ ሰዎች አሉ في الصحيحين متفق عليه የሆነ ሐዲስ ያ ሸባብ ይሄ ሙህተضር ሆኖ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መጥተው يا عم قل لا إله إلا الله كلمة أحاج لك بها عند الله قالت ይሄ አቡ ጀህል የሚባል ሰውየና አብዱላህ ኢብኑ አቢ ኡመያ የሚባል አብረውት ስለነበሩ መጥፎ ጓደኛኩ አተርገቡ አምለቲ አብዱል ሙጠሊብ ለሙሐመድ ልትገባ ልታም حتى قال آخر ما قال أنه على دين عبد المطلب ሳይል ነው የሞተ ካፊር ሆኖ ሞተ ስለዚህ ይሄንን ስታይ እንግዲህ ለሐቅ ብዙ ተከላክሎ ያኔ አላመት ቅድም የዘከርነው انك لا تهدي من احببت ولكن الله يهدي من يشاء وهو اعلم بالمهتدين قصه ابي طالب ላይ ብዙ ሙዕተበሮች አሉ لمن يعتبر عقلون እንግዲህ ላልገለበጠ ቁርአንን በተፈኩር ሐቅ ለሚፈልግ ሙዕተበር አለ فانظر الى الواقع الان እንግዲህ ወደ ዋቂያችን ሲያመጡን ነው በደስታቸው ዋቂ የኛ ዋቂ ደግሞ ከነሱ አስዋ ይሆናል አሁን ወደኛ ጊዜ ወዳለው ክስተት ተመልከት من كثير من الناس ከብዙሃን ሰዎች من الالتجاء الى الاموات ወደ ሙታኖች ከመጠጋት والتوجه اليهم ወደ እነሱ ከመዞር بالرغبات والرهبات በክጃሎትም ቢሆን በፍራሃቶች وهم عاجزون እነዛ አሟቶች የተሳናቸው ሆኖ ይያል لا يملكون لأنفسهم ضرا ولا نفعا فضلا عن غيرهم لليلا مملك قرنا ለራሶቻቸውን ካጠቅም ጉዳት ከመምለክ የተሳናቸው ሆኖ ይያል ወደ አሟቶች ኡሚሉ ምን አይነት ብዛት ያላቸው ሰዎች እንዳሉ ተመልከት ይሄን ስትመለከት يتبين لك أنهم ليسوا على شيء በምንም ነገር ላይ በዲል ላይ እንዳላደሉ ይብራራልሃል እንግዲህ ብዙ ጊዜ ይሐርካል فانظر ላለው ጀዋብ ወይ ان تنظر ان فعل الشرط ጋር ተቀድራ ለሷ ጀዋብ በመሆን ይጀዘማል ነው የሚሉት የተበየነ የሚለው እሳቸው እንግዲህ እንደ እስቲናፍ አድርገው ሊሆን ይችላል المهم ምጥባዓውም ሊሆን ይችላል ኑኑን مرفوع አድርጎታል መጅዙም መሆኑ ነው አስወው انهم اتخذوا الشياطين اولياء من دون الله ويحسبون انهم مهتدون እንግዲህ ረዳት ወገን አድርገው ያዙት ሸያጢኖችን ነው ካላህ ሌላ በሂዳያ ላይነን ብለው ደግሞ ይገምታሉ ያስባሉ ሚለውን አያ ማስረጃ አመጡ ስለዚህ እንግዲህ ብዙሃኖች ያሸባብ በየአካባቢው አለ ብለናል አንዳንድ ጊዜ ትዝ ሲለን ምን ዘክረው አለ ያልተዘከረው ደግሞ ጤነኛ ነው ማለት አይደለም ብለናል አሟቶች ጋር አላቃ ያላቸው ሰዎች ሻኡ አምአበው ሽርክ ውስጥ የተዘፈቁ ሰዎች ናቸው እንግዲህ زيارة القبور مشروع ነው ብለናል للذكار الآخرة آخرة ለማስታወስ ቀልብህን ለማርጠብ ነው እዛ የተቀበሩትን ሰዎች بسبب أو بغطاء زيارة القبور ድረስልኝ ይሄን አርግልኝ ለማለት ከሆነ ሽርክ ነው ከሚላ ያወጣል እንግዲህ አብዛኛው ሰው ዳዕዋ ደርሶታል ያሸባብ አንዳንድ ሰዎች ደግሞ ሁሉ ጊዜ ምን አልደረሳቸውም የሚሉ ሰዎች አሉ ያውቃሉ አብዛኛዎች ያውቃሉ
ለማወቃቸው ደሊል ከነሱ እንረዳለን። ከዚህ መኪና አዘጋጅቶ በግ በሬ አዘጋጅቶ አስቢዛ ጭኖ ሲሄድ እሚል እዛ እንቀብር ልማጽን ምልል ብሎ አይሄድም እኮ ሚለው ምን ብሎ ነው ዚያረተ القبر እየሄድኩ ነው የማንን የከለ እዚህ ቀብር የለም እንዴ ዚያረተ القبر እኮ ያ ሸባብ ቢሸድር ይሐል አይቻልም ሸድር ይሐል መታረክ ከሆንክ ምንድነው ነው የሚሆነው ዚያረተ القبر ማለት بدون شد الرحال አካባቢ ቀብር አለ በአካባቢ ቅርብ ቀብር ሄደህ የሚባላል እዛ ቀብር የሚባለውን ብለህ አኺራ አስታውሰህ ዱንያም ላይ ታዘህዳለች ብለዋል ያንን ማድረግ አልተከለከለም በዲናችን ላኪን ይሄንን ሽፋን ተጠቅሞ ቀብር እንግዲህ 300 400 ኪሎ ሜትር አቋርጦ ሄዶ ቁርባን እዛ ሄዶ አቃርቦ ችግሩን ከአላህ የበለጠ ይፈታልኛል ብሎ ስብርብር ብሎ እዛ ከእስልምና ወጥቶ ይሄ ዚያረተ القبر ሳይሆን የሚባለው ዒባደተ القبر ነው የሚባለው ትክክለኛው ሲያሜው ቀብርን ማምለክ ቀብር ደግሞ ምን ዱንላህ ነው ቀብሩም ቢሆን መቅቡሩም ቢሆን ከአላህ ሌላ ያላካል ዒባዳ ለሱ ከሰረፍ አሽረክተ ቢላሂ ሱብሓነሁ ወተዓላ እና ሐቅ እንደ ሐቅነቱ መረዳት እንደ ሐቅነቱ መታወቅ ይኖርበታል ولا ريب طيب اظهر لهم الشيطان الشرك ለነዛ አካሎች እንግዲህ ሸይጣን ሽርክን ግልጽ አወጣላቸው አሉ في قالب محبة الصالحين ሷሊሖች እንደጋጎችን መውደድ በሚል ቀርጽ አወጣላቸው وكل صالح يبرأ إلى الله من هذا الشرك في الدنيا ويوم يقوم الأشهاد تككلن እንግዲህ صالح ከሆነ يا شباب የصالحን تعريف እኮ አሳርፈን صالح ማለት بحقوق الخلق بحقوق الخالق وبحقوق الخلق يقوم ማለት ነው የአላህንም ሐቅ ያደረሰ የخلقንም ሐቅ የሚያደርስ እንደዛ ከሆነ ይሄን ያንተን አምልኮ ይጣራል ከሱ في الدنيا وفي الآخرة እንግዲህ يوم يقوم الأشهاد መስካሪዎች የሚቆሙ يوم القيامة ከሽርክህ ከስራህ ይጣራሉ በዱንያም ቢሆን ይሄንን ሷሊሖች አይወዱም ولا ريب أن محبة الصالحين قالوا صالح ደጋጎችን መውደድ إنما تحصل بموافقتهم في الدين ብዙ ጊዜ እንደምንቀራው አያውን ያጀባ እንግዲህ أصلح الصالحين رسول الله صلى الله عليه وسلم ስለዚህ حب النبي صلى الله عليه وسلم ማለት ምንድነው اتباعه قل إن كنتم تحبون الله ስለዚህ ሷሊሖችን መውደድ በዲን እነሱን መስማማት ማለት መሆኑ አያጠራጥርም ومتابعتهم في طاعة رب العالمين الله سبحانه وتعالى طاعة ያረጋሉ እነሱ አንተም እነሱን متابعة ማድረግ في طاعة رب العالمين الله የዓለማቱን ጌታ በመታዘዝ በመገዛት لا باتخاذهم اندادا من دون الله ከአላህ ሌላ እንግዲህ ባላንጣና ሹረካ አድርጎ በመያዝ አይደለም يحبونهم كحب الله اللهን እንደሚወዱ እየወደዱ إشراكا بالله وعبادة لغير الله وعداوة لله ورسوله የሚያረጉት እንግዲህ በአላህ ለማሻረክ ከአላህ ሌላ ያለን ለማምለክ كذلك اللهንና رسولዎቹን ደግሞ ጥላት አድርጎ ለመያዝ ሷሊሖችንም كذلك من عبادي كما قال تعالى وإذ قال الله እንግዲህ ሊያነሳቸው ሲል ነው ያለው يوم القيامة ይለዋል ጨቃጨቃሉ ብለናል እንግዲህ ኢብኑ ጀሪር እንኳን በዱንያ ነው የሚለውን ቢያረጅሑ ሌሎቹ ወደፊት በሚመጣው አያ ቀሪና ገና ወደፊት ነው የሚለውን ነው የሚያረጅሑት አይመቱ ተፍሲር وإذ قال የተባለው መሆኑ ምን ስለሆነ ነው ብያል محقق الوقوع ስለሆነ الله سبحانه وتعالى ያለ ጊዜ የሆነውን አሽታውስ ማለት የሚል ጊዜ يا عيسى ابن مريم أنت يا مريم ልጅ ዒሳ ሆይ أأنت قلت للناس اتخذوني وأمي إلهين من دون الله قال سبحانه نزه ربه سبحانه وتعالى إننا እናቴን ከአላህ ሌላ አምላክ አርጋችሁ ያዙን ተገዙን ብለሃሎይ ለነሳራዎች ሲል ዒሳ መልሱ سبحانك ما يكون لي አይገባኝም ማለት እኮ በኔ ላይ حرام ነው ማለት ነው أن أقول ما ليس لي بحق ለኔ ተገቢ ያልሆነውን ነገር ማለት አይገባኝም إن كنت قلته فقد علمته تعلم ما في نفسي ولا أعلم ما في نفسك إنك أنت علام الغيوب
የሩቅ ምስጥሮችን አዋቂ ጌታ ስለሆንክ ካልኩት አውቀዋል እኔ ነፍስ ያለውን ታውቃለህ አንተ ነፍስ ያለውን እኔ አላውቅም ما قلت لهم إلا ما أمرتني به እኔ ያደረስኩት ለነሱ ያልኩት አንተ ያዘዝከብኝን ነገር እንጂ ሌላን አላልኩም ያም ምንድነው أن اعبدوا الله ربي وربكم የናንተንም የኔንም ጌታ አላህን ብቻ በብቸኝነት ተገዙ የሚለውን ይሄንን ነው ለነሱ ያስተላለፍኩት وكنت عليهم شهيدا ما دمت فيهم እነሱ ውስጥ እስካለሁ ድረስ ያው እንግዲህ የሚሰሩ ምን የሚሉትን ስለማይ መስካሪ ነበር فلما توفيتني ይሄም እንግዲህ ቀሪና ነው يوم القيامه ለመባሉ አንተ ነኝ የገደልከኝ ጊዜ كنت انت الرقيب عليهم وانت على كل شيء شهيد ስለዚህ ይሄንን ነው ሷሊሖች የሚሉት አላህን ነው የምንገዛው አላህን ተገዙ ሷሊህ ሆኖ እኔን ተገዙኝ የሚል የለም ኢላ يكن طاغوت እደርስልሃለሁ ብለውኛል ሸኾቹ በጭንቅህ ጊዜ ጥራኝ ብለውኛል የሚሉ አሉ በየአካባቢ እንደዛም ይላካል እውነት ብሎ ከሆነ ምን አይደለም ሷሊህ አይደለም ሷሊሖች የሚሉት የአላህን ሐቅ አጥብቃችሁ ያዙ የአላህን ዲን ያዙ ከአላህ ሌላ ጠቃሚ ጎጂ የለም ከአላህ ሌላ የመያዝ እሱ ሽርክ ነው እያሉ የሚያስተምሩ ሷሊሖች ማለት እነሱ ናቸው እኔን ጥራኝ ሲጨንቅህ ካለ هذا شيطان انسي كسو يهونه ምንድነው ነው የሚባል شيطان ስለዚህ قال العلامة ابن القيم في هذه الآية بعد كلام سبب قريف تفسير هذه الآية والآية ليست آية إنما هي آيتان ولت آيان وعمدت على كل يسالفت كلام لاي ጨምረው ምን አሉ بعد كلام سبق ማለት እንግዲህ ያሳለፉት كلام አለ በዛ ላይ ጨምረው ምን አሉ እንግዲህ በአጥፍ ስለሆነ ነው ثم መታጠፈው ነገር አለ ከዛ ካለፈው كلام በኋላ ምን አሉ ثم نفى ان يكون قال له ثم نفى ማን ነው عيسى عليه السلام لا اتباعዎቹ ያለ መሆኑን ነፈየ غير ما امر به وهو محض التوحيد ከታዘዘበት ሌላ ያለ ነገር ያ የታዘዘበት ነገር ደግሞ ጥሪት ያለ ተውሂድ ነው ከሱ ሌላ ያለ መሆኑን ነፈየ فقال ما قلت لهم إلا ما أمرتني به أن اعبدوا الله ربي وربكم ثم أخبر عن شهادته عليهم مدة مقامه فيهم مقامه الناس زند اسكال درس እንግዲህ መስካሪ እንደነበረ كل امكو ነብዩ ምን ያረጋል ተብሏል يوم القيامه ይመሰክራል ዱንያ ላይ እንግዲህ የሚሰሩትን ስለሚያውቅ ይመሰክራል ስለዚህ እነሱ ዘንድ ያለ ባለ ሰዓት መመስከሩን ደግሞ ተናገረ وانه بعد الوفاه ከሞተ በኋላ ለጥላዕ له عليه አስለን እኮ ኢላህ ያ ሸባብ አይሞትም ከሞተ በኋላ ደግሞ ምን አይደለም فلما توفيتني كنت انت الرقيب عنهم يصرطن የሚሉትን ምንም ማውቅ ነገር የለኝ አንተ ነህ ተቆጣጣሪው ሳቸውም በህይወት ይያሉ ኩሱ ነው ተቆጣጣሪው ላኪን በህይወት ይያሉ ሙሻሃዳ ስለሆነ የሚሰሩትን የሚያረጉትን አላህ ያሳወቃቸው ለየት አርጎ የሰጣቸው አለ ወነቢኡኩም بما تاكلون وما تدخرون في بيوتكم ያንንም አላህ Subhanahu Wa Ta'ala ሙዕጂዛ ሰጥ المهم በህይወት ይያለው የሚሰሩትን መሰክር ነበር እኔ ከሞትኩ በኋላ የሚያውቀው ነገር እንደሌለ ተናገረ وأن الله عز وجل المنفرد بعد الوفاة بالاطلاع عليه فقال وكنت عليهم شهيدا ما كنت فيهم فلما توفيتني كنت أنت الرقيب عليهم وأنت على كل شيء شهيد وصفه سبحانه وصفه عيسى عليه السلام سبحانه بأن شهادته فوق كل شهادة وأعمه انتهى ملخصا ما قاله شمس الدين ابن القيم أترى رجي ጨረስኩ ታለቀ ይላሉ ስለዚህ እንግዲህ ሷሊሖችን መውደድ በትክክል ሷሊሖች ከሆኑ እነሱን እንግዲህ ቁድዋ አርጎ መያዝ ምን ይሰሩ ነበር ለአላህ ያላቸው ዒባዳ ከተውሂድ ጀምሮ ሶላታቸው ምን ይመስላል ዘካቸው ሲያማቸው ሌሎችም ዒባዳዎቻቸው እነሱ የሚሰሩትን በእነሱ ተአሲክ ትዳ ማድረግ ይሄ ምን ይባላል እንግዲህ
حب محبة الصالحين أما اتخاذهم أندادا وشركاء من دون الله إيه بالله ما شاركنا وميهونه النسميهن يودوم قلت ففي هذا بيان أن المشركين أو بتبالوا أبابال انقدي ما برارات اللبت المشركين خالفوا ما أمر الله به رسله من توحيده الله سبحانه وتعالى رسولوችን በአጠቃላይ ያዘዘበትን ጉዳይ የخلፉ መሆናቸውን መብራራቱን እንረዳለን الذي هو دينهم الذي اتفقوا عليه የሩሱሎች እንግዲህ ዲን በአጠቃላይ በኡሱል ምን አይሆንም ብለናል ሩሱሎቻቸው አይ ተስማምተዋል ዲናቸው አንድ ነው እንግዲህ አልአንቢያ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አብናኡ ለዓላት ሰልፈናል ብዙ ጊዜ ይሄንን ሐዲስ ዲናቸው ዋሂድ ነው የሚለያዩት እንግዲህ في فروع الشريعه ነው ስለዚህ ያንን خلفዋል ሙሽሪኮች ሩሱሎች የተስማሙበትን ዲናቸውን خلفዋል ودعوا الناس اليه ሰዎችን ኡመቶቻቸውን ወደሱ የጠሩበትን ተውሂድ خلفዋል وفارقوهم فيه طيب إلا من آمن ኡመቶቻቸውን ደግሞ ነብያት ሩሱሎች ተለያይተዋቸዋል በእነሱ የተከተሉትን ሲቀራም ነው እንግዲህ ወደ ኡማ ይላካሉ ወደ ሙሽሪኮች ጥሪያቸውን ያቀርባሉ ተውሂድ የተቀበለ አብሯቸው ነው ተውሂዳቸውን አልቀበልም ያለ ምን አርገዋል ሩሱሎች فارقوا المشركين የኢብራሂምን ቂሷ እኮ قد كانت لكم أسوة حسنة في إبراهيم والذين معه إذ قالوا لقومهم إنا براء منكم ومما تعبدون من دون الله كفرنا بكم وبدا بيننا وبينكم العداوة والبغضاء أبدا إيش الغاية حتى تؤمنوا بالله وحده ስለዚህ ይሄንን ያረጉበትን ሩሱሎች በአጠቃላይ ከኑህ ጀምረው ኢላ ኻተሚሂም ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄንን ሙሽሪኮች እንደኻለፉ አሁን ተባሉ አድላዎች ላይ የተብራራ መሆኑን እንረዳለን فكيف يقال لمن دان بدينهم በነቢያቶችን ዲን ይዞ ለተጓዘ አካል እንዴት ሊባል ይችላል واطاعهم فيما امروا به ባዘዙት ነገር ደግሞ እነሱን ለታዘዘ አካል من إخلاص العبادة له وحده عبادة لله ብቻ ከማጥራት የሆነ ያዘዙት ነገር إنه قد تنقصهم እነዚህን ሩሱሎችን ሷሊሖችን አውሊያዎችን ደረጃቸውን ያጎደለ ነው እንደተብሎ ይባላል እንደዛ እኮ ነው ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከአላህ ሌላ አትጥሩ ማሻረክ ነው ላትጥሩኒ ብለዋል ስትለው ይሄ ወሃቢያ ነብያችንን ሐቅ የነብያችን ደረጃ ምን ይላል አያውቅም እኮ ነው የሚሉት ሙፍቲዎች አዋም እኮ አይደለም ይሄን የሚለው ያመጣሉ ያ ሸባብ ቤት ከቡሰይሪ እዚህ ባብ መጨረሻ አካባቢ አልቀውሉል ሙፊድን ምን አድርጉ ብያል ሙፍቲው እዚህ በካባው ተቀምጦ ያ አክረመል ኸልቂ ማሊ መን አሉዙ ቢሂ ሲዋከ عند حصول الحادث العممي ሲባል እሱ ዛ እየባረከ ነው ይሄንን ያለ አንተ እዛ ሄደ ያ ጀማዓ ይሄ ሽርክ ነው ዳዕወት ገይሪላህ ነው ብትል ይሄ የነብዩ መሐባ ቀልቡም ቅንጣት ታህል የሌለው ነው ብለው እኮ የሚያስተዋውቁት እንደዚህ ምን ይያልን ነው ሙፍቲው ሸይኹ አልጀምሁሪያ ወሙፍቲያ ይሄ እኛ ሀገር ብቻ ማለት አይደለም ያ ሸባብ امشي مصر امشي السودان امشي العالم الاسلامي كله باستثناء المملكه ይሄንን ነው ዲን አርገው የሚይዙ አንተ ወደ ተውሂድ ብትጣራ እዛ ያለው ሙፍቲ እዛ ያለው ዓሊም አሁንም እዚህ ያስቸገረን ያለው እኮ ይሄ ነው ያለው ቱጃር ሐዲስ ማለት ያለው ነጋዴዎች ያስቸግራሉ ነጋዴዎች ከሆናችሁ እንግዲህ ማታስቸግሩ አላህ ያርጋችሁ ሼክ ይመጣል ትልቅ ሼክ ተብሎ ሼክ ከሌ ተብሎ አዲስ አበባን የሚያስተዳድር ትንሽ እንትን ሲሰጡት ወሁድ እሱ ቤት ይቃማል እንዴት ብሎ ሐቅ ይናገራል ዞርባ ይዞ ይመጣል ያ ሙሪዱ አንተ መተህ አይሆንም ሸሪዓ ላይ የለም ማንህ አንተ ሐጂ ከዛ መይህንን አለ ሐጂ ከዛ ደሊል አይደል ولو أن أهل العلم صانوه ولو عظموه في النفوس لعظمه من بيت الله يا شباب يزا سلطان العلماء يتبالى سوية بابا حكمة يالله شعر الله اسم شعر
ፈልጋችሁ علምን ሰዎች አሳንሰውት ደንሰውት ነው እንጂ علምን ሰዎች ቢያከብሩት በጣም ይከበርም ያከብርም ነበር علማ لكن እንግዲህ በየንትኑ በየሽርኩ طيب ስለዚህ እንዴት ተብሎ የነብያትን ፈለግ የተከተለ የነሱን ዲን ያዘ እንዴት ሷሊሖችን እንቲቃስ ያረጋል የነሱን ደረጃ ያጓድላል እንዴት ይባላል አይባልም طيب فكيف يقال لمن دان بدين الأنبياء والصالحين وأطاعهم فيما أمروا به من إخلاص العبادة لله وحده إنه قد تنقصهم بهذا التوحيد الذي أطاع به ربه واتبع فيه رسله عليهم السلام ጌታውን የታዘዘ رسሎችን እንግዲህ اتباع ባረገበት በተውሂድ የነሱን ደረጃ ያጓድላል እንደተብሎ ይባላል ونزه به ربه عن الشرك الذي هو هضم للربوبية هضم ማለት ተንቂስ ነው ማጉደል وتنقص للإلهية وسوء ظن برب العالمين የሆነው ይሄንን ያረገ የሩሱሎችን ፈለግ የተከተለ እነሱን ተነቁስ ያረጋል ሊባል እንዴት ብሎ ይሆናል ይሄ እንግዲህ من قلب الحقائق حقائقዎችን ከመገልበጥ ነው የሚሆነው والمشركون حقيقة ونو ግን ሙሽሪኮች هم اعداء الرسل የሩሱል ጠላቶች ማለት እነሱ ናቸው وخصماؤهم في الدنيا والآخرة በአኺራም ቢሆን በዱንያም ቢሆን በአኺራ የخصم جمع ነው خصماؤች ተጨቃጫቂዎች እነሱ ናቸው وقد شرعوا لأتباعهم أن يتبرؤوا من كل مشرك ويكفروا به ለአትባዖቻቸው እንግዲህ ሩሱሎች ማለት ነው ሸርዐዋል أن يتبرؤوا ሊጠሩ من كل مشرك ويكفروا به ከማንም አጋሪ ሊጠሩና በሱ ሊክዱ ويبغضوه ويوعدوه في ربهم ومعبودهم لا الله بلو عدو ليارقوت بغض ليارقوت يهنن شرعوا لنا قل فلله الحجة البالغة فلو شاء لهداكم أجمعين بملو آية انقدي شرحتشون نجرسوا وده مسائل ياسقبنا مسائل وچن نجرسالن إن شاء الله طيب مسائل انقدي مختصر أرقونه امي عمتوت فهمت النش يستقرال بيالله في المسائل كالقول المفيد مسائل حل يرقى شرح فيما علمنا يلم خاصة في فهم المسائل مسائل الأبواب وده القول المفيد من ملس ينوربنا قال المصنف رحمه الله تعالى فيه مسائله الزبابة هنا اللفو قرانه باب لا سنتنيو باب نو بلنا 14 نو 13 14 السلا يالو بزو مسائلوች አሉ الأولى تفسير الآيتين آيتي الأعراف زلا يصافو سويه يعني قوله تعالى ولا يستطيعون لهم نصرا الأعراف وقوله ما يملكون من قطمير እንግዲህ آية الأعراف እና آية الفاطر አረገ ይሄኛው ሙዓልቅ የማን ታሊቅ ነው የሚለው لأنه إذا كان النبي صلى الله عليه وسلم وهو سيد ولد آدم لا يغني عن قرابته شيئا فغيره أولى أن يعجز عن ضر أو نفع لنفسه أو لغيره طيب እንግዲህ ይሄንን አሉ ዛሬ የሚሉት ደግሞ تفسير الآيتين مالت آيتي الأعراف أيشركون ما لا يخلق شيئا وهم يخلقون ولا يستطيعون لهم نصرا ولا أنفسهم ينصرون ሁለቱም አያቶች ዘአዕራፍ ላይ ያሉት የተረጀመባቸው አያቶች ናቸው وعلاوة على ذلك تفسير آية فاطرم عبر الفال للال الثانية قصة أحد يا أحد قصة الزهباب لاي تتكمنال من عند تكست انقدي وهو شج وجه النبي صلى الله عليه وسلم وكسر رباعيته بذو قصة ذا تتكمنال الثالثة قنوت سيد المرسلين وخلفه سادات الأولياء يؤمنون في الصلاة ودفيت ممتاو مسألة قال انقدي مكرر እንዳይሆን تبيين أو بيان مسألة فقهية አይደለም በዚህ مسألة የፈለጉት ይላሉ በሶስተኛው مسألة እንግዲህ የሙርሰሎች አለቃ
السادات الأولياء من إضافة الموصوف للصفان وبلنا للابوتا يونت دقم وصحابوች እንግዲህ من الأمم كلها نبياتنا صلى الله عليه وسلم የሚያህል ሰው የለም እሳቸው እንግዲህ سيد المرسلين ናቸው من أمم المرسلين ደግሞ صحابዎችን የሚያህል የለም እነዚህ እንኳን رسول عليه الصلاة والسلام خضوع انكسار ያረጉ ለጌታቸው ቁኑት ያረጉ صحابዎች ዱዓ አድርገዋል ወደ አላህ ከጃዮች ናቸው እነሱ አላህን የሚያመልኩና ከአላህ ሌላ ምንም የማይመልኩ ከሆነ ከነሱ ሌላ ያለ ምንባብ አውላ ይሄንን ስለማይመልክ ከሱ የሚጠየቅ ነገር እሱን አላህ ጋር ማሻረክ አይቻልም ማለት ነው የፈለጉት بهذه المسألة الرابعة أن المدعو عليهم كفار ይሄንንም መስአላ ሌላ መስአላ ነው ማብራራት የፈለጉት አሉ ኩፋር መሆናቸው የታወቀ ነው ኡሁድ መተው የመጡት ምን ለማድረግ ነው ሷሃቦችንና ረሱሉን እኮ ምን ለማድረግ ነው ለመግደል ስለሆነ ኩፋር መሆናቸውን አይደለም ማብራራት የተፈለገው ኩፋሮች መሆናቸው ጋር ካዳን ማለት ነው የሚመጣው መስአላ ጋር ነው ያይዘው الخامسة أنهم فعلوا أشياء ما فعلها غالب الكفار እነዚህ ኩፋር መሆናቸው ጋር እንግዲህ አብዛኛው ካህዲያን ያልሰሩት ስራዎች ሰርተዋል የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከመካ ማባረር ፊታቸውን ማቅሰል ጥርሳቸውን መስበር የመሳሰሉ ሙስተضعፎችን ተዕذيب ማድረግ መግደል ብዙ ነገሮች አድርገዋል منها شجهم نبيهم وحرصهم على قتله ومنها التمثيل بالقتلى مع أنهم بنو عمه እንግዲህ ዘመዳሞች መሆናቸው ጋር ይሄን ሁሉ አድርገው ኩፋሮች ሆነው እንግዲህ ሌላ ደግሞ ተጨማሪ ይሄንን ሁሉ አድርገው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንግዲህ እነሱን በመራገም እንግዲህ ሐቅ ኢላ ሰው ቢሆን እኮ الامر بيد الله ነው አሁን የምንረዳው እንደኛ እይታ ቢሆን ይሄንን ሁሉ ያረጉ ቁኑቱ ይገባቸዋል ነው ምንለው لكن مالتي يفلقوت ابن عبد الوهاب في هذه المسألة والتي قبلها يهنن هلو انكوان ادرقوا نبياتنا صلى الله عليه وسلم الله انسلمنوا ليس لك من الأمر شيء ويتبالوت سلزك الله ليلا في خلق الله منم نقر مملك يلم سلزي مفلق متأيك كاللبن كفترن كالله بالجانجي كمنم كمعنم متأيكنا الله قار ما الشارك عنشلم السابعة السادسة أنزل الله عليه في ذلك ليس لك من الأمر شيء يقول له ما هو نقول إن آية الله سبحانه وتعالى أو الرد سنة من الردال السابعة قوله أو يتوب عليهم أو يعذبهم إما على كفرهم أو يعذبهم فتاب عليهم فآمنوا بدي أمر بيد الله لمهنوا بيد الرسول ولا بيد غيره لا لمهنوا الله سبحانه وتعالى توبت رزقاቸውና ያንን ሁሉ ድርጊት አድርገው ባሳለፈነው ተፋሲል መሰረት ሶፍዋን ኢብኑ ኡመያ ሱሃይል ኢብኑ አምር ሌላ ማን ነው ሶስተኛው الحارث ኢብኑ ሂሻም في روايه الترمذي بدل صهيب ማንን አምጥተዋል ብለን قائد الكفار المشركين في احد ابو سفيان بن حرب ሁሉንም الله سبحانه وتعالى መራቸው ወደ እስልምና ስለዚህ الامر كله بيد ربنا سبحانه وتعالى ودسو ነው መዋደቅ መገዛት ያለብን እሱን እንጂ ከሱ ሌላ ያለን ማሻረክ አይቻልም التاسعة تسمية المدعو عليهم في الصلاة بأسمائهم وأسماء آبائهم ይሄንንም እንረዳለን አሉ እንግዲህ ዱዓ የሚደረግባቸውን አካሎች እየጠራህ ማድረግ مصلحة إذا اقتضت المصلحة ذلك يتشالال العاشرة لعن المعين في القنوت إيه غريبنا إلى الله صاحب القول المفيد لعن المعين يديها اللهم لعن صفوانه وكذا تبلو أقره الله سبحانه وتعالى ولا ماذا عمل لم يقره ليس لك من الأمر شيء أورده يهنجدي أرجو نبر لما علت كهنا نعم يا سيدال بلوال بزاو لا ينواهن تقرير على مالت كهنا غريبنا تبلوال نجدي دعاء على معين لعنة معين إلا يال بلعن بكل كهنا السن نجدي هي آية وردوال السو شجري أسجرالنا على كل الأحوال
يعني كتاب مايت. 11 قصته صلى الله عليه وسلم لما أنزل عليه وأنذر عشيرتك الأقربين. حديث أبي هريرة السن بسفيو شارحهم أبرار تولنا السن قصة الذهباب لاي تررتنال. 12 جده صلى الله عليه وسلم بحيث فعل ما نسب بسببه إلى الجنون. كبار كنا እንግዲህ በተውሂድ በጣም ከመታገላቸው የተነሳ ሰዎችን ሰብስበው ከመናገራቸው የተነሳ ምን አረጋቸው? ወደ ጅኑን ነሰቧቸው፣ አስጠጓቸው። ስለዚህ አንተም አሁንም ቢሆን ያው ነው። طيب وكذلك لو يفعله مسلم الآن እንግዲህ በሳቸው ጊዜ እኮ ነው መቼ ነው የሞቱት ብለናል ኢብኑ አብዱል ወሃብ ያጀ እንደዛ ነው የሚያው ሰዎች አሁን ሰውን ሰብስበው የባጤ ጋጡን እየተናገሩ አንተ ሰዎችን ሰብስበህ لا إله إلا الله ማለት لا معبود بحق إلا الله ነው ከአላህ ሌላ ያለ አይመለክም ሽርክ ነው ስትል ይሄ ሰውዬ የዛኛው ቀርን ሰውዬ ነው የሚለው ወኋላ ቀር متخلف ማለት እኮ ምን ማለት ነው ያጀው አሁንም ሰው ይሄንን ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያረጉትን ቢያረግ ወደዛው ይነስቡታል مجنون ነው درويش ነው ወኋላ ቀር ነው ይሉታል 13 قوله للأبعد والأقرب ما أغني عنك من الله شيئا ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንግዲህ ለባዳውም ለቅርቡም ይሄንን ነው ያሉት ይሄንን እንረዳለን ከባቡ حتى قال يا فاطمة بنت محمد لا أغني عنك من الله شيئا فإذا صرح وهو سيد المرسلين እንግዲህ ጁምላ ሙዕተሪድ እሳቸው እንግዲህ የሙርሰሎች አለቃ ሆነው ግልጽ የተናገሩ ጊዜ አሉ በምን بأنه لا يغني شيئا عن سيدة نساء العالمين ይሄንን ግልጽ መናገር የተናገሩ ጊዜ አሉ وآمن الإنسان أنه صلى الله عليه وسلم لا يقول إلا الحق እሳቸው ሐቅን እንጂ እንደማይናገሩ ካመንክ ثم نظر فيما وقع في قلوب خواص الناس اليوم قدم يالنون تبين له التوحيد وغربة الدين እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እሳቸው ደረጃ የሚደርስ የለም ያንን ደረጃ ደርሰው ከሱልባቸው ለወጣችሁ سيدة نساء العالمين لتبالچው لا أغني عنك من الله شيئا ማለታቸውን ሰምተህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሐቅ እንጂ አይናገሩም ብለህ መታመን ሆነ አሁን خواص الناس ማለት እነዚህ ሙፍቲ ዑለማዎች የሚባሉት ማለት ነው የኻሳ ጀምዕ ነው خواص እነሱ ያሉበትን ባሁን በእኛ ሰዓት ብታይ ተውሂድ እንግዲህ ሌላ ቦታ እነሱ ሌላ ቦታ እንዳሉና የእስልምና ጉርባ ግልጽ ይወጣልሃል ሽርኩን ተውሂድ አርገው ተውሂዱን ሽርክ አርገው የያዙ መሆናቸው ይብራራልሃል እዚህ ላይ እንግዲህ አልቀውሉል ሙፊዲን ታያላችሁ ብያል ይሄ 14ኛው ባብ ምንድነው ያልን ነው هذه المسائل መጨረሻ ነው እዚህ ላይ የጻፉት አለ ኪታቡ እንግዲህ ላአዙኑ እንግዲህ ኪታብ እንደ ኪታብ እንኳን ባይኖራችሁ ጀዋላችሁ ውስጥ ይኖራል አኪድ አለ የለም አለ ካለ መጠቀም ዋቂዑን ያብራራል ቅድም ያልኩትን ቤትም ያመጣሉ ያ የሚባለው እንግዲህ አሸባብ ሰይዱል አውሊያ ብለው እንግዲህ ነብሃኒ የሚባለው ሰውዬ የጻፈው ኪታብ አለ ሱፊየቱ ቢላዲና መርጃቸው ነብሃኒ ማታውቁ ከሆነ አላህ ያሳውቃችሁ ያሸባብ ይሄ የተሰውፍ መሳዊ አለማወቅ ነው የሚሻል ምክንያቱም አንድ ነገር ያሸባብ ካወቀው ርዝራጅ ምንድነው ሆነ እዚሁ ላይ እኮ ይተናል መጥፎ ነገር ላይ ያለ ምን አይልም ተብሏል በአንድ ጊዜ አይጸዳም ስለዚህ መጥፎን ምን አለማረጉ ነው የሚሻል አለመቅረቡና አለማወቅ ስለዚህ እሱ አለው ኪታብ እኮ ኢዝሃሩ الحق في الاستغاثة بسيد الخلق የሚል ኪታብ አለ المهم العلماء ردوا عليه أكبر خرافي في القطر العربي أو في العالم العربي محمد الإمام من فارسوية بتنش كلمة تقوم مارغوتال غاية الأماني في الرد على النبهاني مبال مجلدات للعلامة العراق محمود شكري الألوسي الألوسي مبال مفسر اللي يتاوق يسو يمفسر ويلجلج
محمود شكري الألوسي የሚባሉ معاصر للنبهاني من أرجوال بلنا رد الله كتاب متداول غاية الأماني في الرد على النبهاني سلزه النزه هون انجدي شرك توحيد أرجو توحيدون شرك أرجو ستايو يعني نبياتنا صلى الله عليه وسلم عبابا بنبياتنا عبابا الحق بهونو عمنا خواص العلماء مفتي يتبالوا علماء يتبالوا የሚያረጉትን ስታነጻጽር توحيد የት እንዳለ እስልምና ደግሞ ነብያችን صلى الله عليه وسلم እንደተናገሩት في حديث صحيح بدا الاسلام من قالوا غريبا وسيعود غريبا كما بدا فطوبى للغرباء قالوا نبياتنا صلى الله عليه وسلم ስለዚህ توحيدين يجي توحيدين راسي تكبري توحيدين لسو ناغرالو ካልክ አንተ غريب بين مجتمعك እና ተወለዱ እናት አባቶችህ መሃል አብሮ አደጎችህ መሃል غريب ነው የምትሆን هذا صحيح ولا ما صحيح يا شباب والله هذا صحيح واقع ስለዚህ ይብራራለታል አሉ وصدق فيما قال ላሉ صاحب القول المفيد واقعችን ይሄ ስለሆነ كثير من العالم الاسلامي በዚህ ላይ ስላለ ያሉት አባባል واقعን የገጠመና صادق የሆነ አባባል ነው ይላሉ በሰማነው ምንጠቀም الله አድርገን نكتفي بهذا القدر والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين